Hello, assalamu alaikum. Welcome everyone back to another video by Lifestyle Family A&B channel. Today we will be teaching you about herbs and spices, all of the names for many different herbs and spices that you would find in a Moroccan souk. This will help you if you're interested in learning some Moroccan recipes or going shopping at the markets in Morocco. So let's get started. Spices and herbs. Spices and herbs. العطرية العطرية العشوب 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 العطرية التوابل العشوب الأعشاب Salt, salt, salt. مروك الدارجة الملحة الملحة كلاسيك أرابيك الملح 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 Black pepper, black pepper, black pepper. مروك الدارجة البزار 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 كلاسيك أرابيك الفلفل الأسود الفلفل الأسود Paprika, paprika, paprika. مروك الدارجة تحميرة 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 كلاسيك أرابيك مسحوق الفلفل الأحمر الحلو مسحوق الفلفل الأحمر الحلو Ginger, ginger, ginger. مروك الدارجة سكينجبير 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 كلاسيك أرابيك الزنجبيل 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 Cumin, cumin, cumin. مروك الدارجة الكامون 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 كلاسيك أرابيك الكامون Cloves, cloves, cloves. مروك الدارجة القرنفل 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 كلاسيك أرابيك القرنفل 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 Saffron, saffron, saffron. مروك الدارجة الزعفران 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 كلاسيك أرابيك الزعفران Turmeric, turmeric, turmeric. مروك الدارجة الخرقوم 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 كلاسيك أرابيك كركم الكركم Nigella seeds, nigella seeds, nigella seeds. مروك الدارجة سانوج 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 كلاسيك أرابيك الحبة السوداء الحبة السوداء أو حبة البركة حبة البركة الحبة السوداء Nutmeg, nutmeg, nutmeg. مروك الدارجة الكوزة الكوزة كلاسيك أرابيك جوزة الطيب جوزة الطيب Yellow coloring, yellow coloring, yellow coloring. مروك الدارجة تصفيرة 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 كلاسيك أرابيك ملون ملون Fennel seed, fennel seed, fennel seed.
مروك الدارجة البسباس البسباس البسباس. كلاسيك أرابيك حبوب الشمر أو حبوب الشمر. fenugreek, fenugreek, fenugreek. مروك الدارجة الحلبة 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 الحلبة. كلاسيك أرابيك الحلبة الحلبة. Bay leaf, bay leaf, bay leaf. ورقات سيدنا موسى ورقات سيدنا موسى ورقات سيدنا موسى ورقات سيدنا موسى. كلاسيك أرابيك ورق الغاز ورق الغاز. Basil, basil, basil. مروك الدارجة حبق حبق حبق. كلاسيك أرابيك الريحان الريحان الريحان. Cardamom, cardamom, cardamom. مروك الدارجة قعقلة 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 قعقلة. كلاسيك أرابيك الهال أو أيضا الهيل. Garlic, garlic, garlic. مروك الدارجة تومة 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 تومة. كلاسيك أرابيك الثوم الثوم. Celery, celery, celery. مروك الدارجة كرافس الكرافس الكرافس الكرافس. كلاسيك أرابيك الكرفس. Thyme, thyme, thyme. مروك الدارجة الزعتر الزعتر زعتر الزعتر الزعتر. كلاسيك أرابيك الزعتر. Parsley, parsley, parsley. مروك الدارجة المعدنوس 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 المعدنوس. كلاسيك أرابيك البقدانوس بقدانوس. Coriander, coriander, coriander. مروك الدارجة قصبور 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 قصبور. كلاسيك أرابيك كزبرة. Absinthe, absinthe, absinthe. مروك الدارجة شيبة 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 شيبة. كلاسيك أرابيك الشيبة. Mint, mint, mint. مروك الدارجة النعناع نعناع نعناع نعناع. كلاسيك أرابيك النعناع. Sesame, sesame, sesame. مروك الدارجة الجنجلان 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 الجنجلان. كلاسيك أرابيك السمسم السمسم. Rose water, rose water, rose water. مروك الدارجة ماء الورد ماء الورد ماء الورد ماء الورد ماء الورد ماء الورد. كلاسيك أرابيك ماء الورد ماء الورد. Lavender, lavender, lavender. مروك الدارجة الخزامة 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 الخزامة.
كلاسيك Arabic الخزامة الخزامة أو نبتة الخزامة. peppermint, peppermint, peppermint. مرة كالدارجة فليو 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 فليو. كلاسيك Arabic النعناع الفلفلي أو النعناع المائي. rosemary, rosemary, rosemary. مرة كالدارجة أزير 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 أزير. كلاسيك Arabic إكليل الجبل إكليل الجبل. cinnamon, cinnamon, cinnamon. مرة كالدارجة القرفة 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 القرفة. كلاسيك Arabic القرفة. anise, anise, anise. مرة كالدارجة حبة حلاوة حبة حلاوة حبة حلاوة حبة حلاوة. كلاسيك Arabic حبوب اليانسون حبوب اليانسون. All right, guys, that's it for today. Thank you so much for watching our videos. We appreciate your support. Please like, subscribe, and share if you know anyone who would like to watch these as well. See you next time. بالسلامة. Bislama.